السلام عليڪم دوستو ڊراما سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو ڇا ريس بالاج خان مٺل کي ماري ڇڏيندو ڇا سڪندر خان اسپتال مان واپس گهر اچي ويندو ڇا وريل خان هاڻي ريس بالاج خان مٿان حملو ڪندو ڇا ملهار هاڻي بيل سان شادي ڪندو ته دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ انهي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو آهيان دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجي يوٽيوب چينل امير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا ڇو ته سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيا ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف دوستو هاڻي توهان ڏسندا ته رس بالاج خان جيڪو آهي پوري پوري ڪوشش ڪندو ۽ هو منٺار کي به فل اجازت ڏئي ڇڏيندو ته توکان جلد جيترو ٿي سگهي ته تون مٺل خان کي مڃان اگر جيڪڏهن هو نٿو مڃي ته پوء هٿيارن جي زور تي ان کي مڃان مطلب ته هٿيارن جي زور تي ان کي مار ۽ پوء جيئن مان رابيل سان شادي ڪري سگهان ۽ رابيل کي پنهنجو بڻائي سگهان منٺار چوندو ته بس بابا سائين اوهان جو حڪم کپي ته مان به ڏسان ته مٺل توهان جي اڳيان ڇا آهي ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندا ته تمام جلد جيڪو آهي سڪندر جي حياتي بچي ويندي ۽ سڪندر تمام جلد پنهنجي گهر واپس اچي ويندو ۽ انهي ڪري وريل خان ڏاڍو خوش هوندو. وريل خان هاڻي تمام جلد جيڪو آهي ريس بالاج خان مٿان حملو ڪندو ۽ سڪندر خان ۽ راول خان به هن جو ساٿ ڏيندا ۽ پوء ريس بالاج خان کي پنهنجي انجام تائين پهچائيندو جو هاڻي تمام جلد پاپ نگر ڊرامو جيڪو آهي ته پنهنجي پڄاڻي تي پڄڻ وارو آهي. دوستو پاپ نگر جيڪو ڊرامو آهي اهو 65 ايپيسوڊ تي مڪمل ڪيو ويندو مطلب ته ان جا 70 ايپيسوڊ نه هلندا ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته تمام جلد جيڪو آهي مٺل انهي ڳالهه تي راضي ٿي پوندو ۽ رابيل ۽ ملهار جي جيڪو آهي شادي ڪرائي ويندي پاپ نگر ڊرامي ۾ ڇو جو هي تمام جلد هاڻي پنهنجي پڄاڻي تي پڄڻ وارو آهي انهي ڪري هاڻي سڀ حساب ڪتاب پورا ٿي ويندا ۽ ملهار ۽ رابيل جي شادي ڪرائي ويندي ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ريس بالاج خان جيڪو آهي اهو منٺار کي چئي ڇڏيندو ته اگر جيڪڏهن توکي جٿي به اهو ملهار گڏجي ته پوء تون ان کي اغوا ڪري کڻي اچ مان به ان کي پنهنجي انجام تائين پهچايان. مطلب ته مان به ڏسان ته هو رابيل سان ڪيئن ٿو شادي ڪري ۽ رابيل جو ڪيئن ٿو گهوٽ ٿئي ۽ پنهنجي مٿي ۾ ڪوڙ موڙ ڪيئن ٿو ٻڌي. مان ان کان سڀ حساب ڪتاب پورا ڪندس. منٺار چوندو ته جي بابا سائين رڳو اوهان جو حڪم کپي. هي منٺار هڪڙي ڏينهن جي اندر اوهان جي قدمن ۾ هوندو. هي ملهار کي ته اهڙو سبق سيکاريندو. ملهار اوهان جي قدمن ۾ هوندو. جو ملهار منهنجي اڳيان ڪجهه به ناهي. دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند. اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ جيسين پنهنجو خيال رکندا. خدا حافظ.